دروت ءُ درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما کتاب انت سستگیں دستونک کہ ایشی نبیسوک انت سید ہاشمی۔ اے اولی رندا چاپ بوتہ اے کتاب 957 ءَ ءُ دومی رندا چاپ بوتہ 958 ءَ۔ ءُ اے کتاب ءِ شنگکار انت سید ہاشمی اکیڈمی گوادر۔ رویں کتاب ءِ نیمگا۔ ندر پہ ہمائی ءِ ناما کہ بلوچی ءِ بنگیجی گالے نبشتگ۔ مئے تران۔ سستگیں دستونک سید ہاشمی ءِ ہما نایاپتیں کتابانی لڑ ءَ ہوار انت کہ یک برے چاپ ءُ شنگ بیگ ءَ پد مروچاں ہر کجا ءُ ہر کسی دزرس ءَ بگندے ڈن بہ بنت۔ اکیڈمی ءَ سید ہاشمی ءِ چاپ بوتگیں کتابانی چاپ کنگ ءِ ہمراہی ءَ ہما کلیں کتابانی یک برے پدا چاپگ ءُ شنگ کنگ ءِ شور کتگ کہ مدتے بیت چہ وتی وانوکاں دور ءُ جتا انت۔ اے درچ ءَ چندے کتاب چد ءُ پیش ہم چاپ ءُ شنگ کنگ بوتگ۔ نی ہمیش انت سستگیں دستونک ہم شمئے دیما انت۔ اشاں ابید بلوچی بنگیجی، بلوچی اردو بول چال، شکلیں شاجو، بلوچی زبان و ادب کی تاریخ، ایک جائزہ ءُ بلوچی ءِ اولی گدار نازک ہم زیت چاپارا برگ ءُ شمئے ہزمتا پیش کنگ بنت۔ بلوچی اولی بزانت بلد سید گنج ءِ کمپوزنگ ءُ ایرتچاری ءِ کار ہم بندات کنگ بوتگ۔ اکیڈمی ءِ مستریں جہد ہمیش انت کہ ہمینچو زوتر بوت کنت، بلوچی گالانی اے پربزانت ءُ بے ملیں ہزانگ پہ وداریگاں آرگ ءُ پجارینگ بہ بنت۔ منتوار، آصف شفیق، قدوس قاسم، چاپ ءُ شنگکاری مجلس، سید ہاشمی اکیڈمی گوادر۔ پیشگال۔ وش نیتکانی ردیں کارند سروں رہن انت انگت، تاں نموکانی میاری چوٹواں رنداں چتور۔ 952 ءَ کراچی ءَ من ادبی دیوانے بلوچی زبان ءِ سرچمگ جوڑ کرت۔ بلوچی ندکاراں اے دیوان پہ جوانی وش اتک گوشت۔ ندکاری دیوان ہر وہد برجم اتنت، بلے تہنا پہ ایشی ءَ کار شر نہ بنت۔ پمیشکا من گوں باسکاں دزبندی کرت کہ چیزے زر ہم جم بکنیں ءُ چاپ شنگ ءِ ادارہے جوڑ بکنیں۔ بلے کس ءَ ہدوناکی پیش نہ داشت۔ دانکہ 954 ءَ سرچمگ ءِ امبار ءَ لچہ نوکین ءُ کوہنین ءُ رم نبشتانک ءُ آزمانک باز جم بوت۔ سرچمگ ءِ سربن ءَ یک گونڈیں کتابکے ہم نبشت ءُ چاپ کرت۔ ابید چہ ایشی ءَ سرچمگ ءِ رہبند ہم من نبشتگ انت، بلے چاپگ نہ بوتگ۔ بلوچی ءِ نبشتگیں رہبندانی بارہ ءَ ہم من کوشست کرت ءُ بازیں گالے ءِ نبشتگیں رہبند جوڑ کرت کہ سرچمگ ءِ باسک ءُ دگہ ندکاراں وتی کرت انت۔ 955 ءَ مگسی ہاؤس کراچی ءَ آغا عبدالکریم خان ءِ پاگواجہی ءَ کراچی، شالکوٹ ءُ کلات ءِ ندکارانی اولی دیوانے نشت۔ اے دیوان ءَ میر گل خان نصیر ءُ واجہ محمد حسین عنقا ءَ پہ جوانی بہر زرتگ ات۔ اے دیوان ءِ بنگیجی روچ ہم منی جوڑ کرتگیں گال آ بزاں ہمزہ زبر، ہے بزاں ہمزہ زیر ءُ او ہمزہ پیش ءُ ییں منگ بوت انت۔ دومی دیوان ءِ روچ ءَ مگسی ہاؤس ءَ رسگ ءَ رند اے واجہانی شالکوٹ ءَ روگ ءِ سوج مارا رست۔ گڈسرا من یک رندے پدا باسک دلگوش کرت انت کہ پہ منگ نہ منگ یک راہے پہ چاپ شنگ ءَ برگ لوٹیت۔ من نوں آ ڈاہ دات انت کہ ہرچ رنگ ءَ من کم چہ کم 10 کلدار چہ ہر باسکے ءَ لوٹاں تانکہ اے کار دست ءَ گرگ بیت۔ ایشی ءِ آسر چش بوت کہ ابید شش باسک ءَ دگہ درستاں انچش پشت کرت کہ دگہ رندے دیم کنگ اش نہ زانت۔ گڈ سرا سے ءُ چار باسک ءَ ابید ادارہی مجلساں کس پہ مے ترسا نہ ات کہ بلکیں پہ زر ءِ نہ وشیں جست دیما کیت۔ چونائیگا سرچمگ ءِ ندکاری دیوان ہر وہد برجم بوتگ انت۔ سرچمگ ءِ واری ءِ جاور چہ ادا زانگ بیت کہ 952 ءِ گڈ سراں بگر دانکہ 954 جون ماہ ءَ سرچمگ ءِ پتینکاں چہ 34 کلدار ءِ زر ءَ گیشتر نہ کپتگ ات۔ ایش ہم سوجی گپے کہ ارج ءِ باندات ءَ چہ سرچمگ ءِ زراں یک کلنڈیں پیسہ ئے ہم زورگ نہ بوتگ۔ دیوان ءُ مجلسانی ارج ہر وہد ءَ من چہ وتی کیسگ ءَ کشتگ۔ 1954 ءِ اول سرا من یک رندے پدا پہ چاپ شنگ ءِ نام ءَ گوں سرچمگ ءِ باسکاں دزبندی کرت، بلے کسے دیما نہ کنزت۔ پمیشکا من 954 ءَ ارادہ کرت کہ چہ وتی جند ءِ زراں بلوچستان ءِ دورہ ءَ بجناں ءُ ہرچ بلوچ براتے کہ منا زری کمک کنت، زورانش ءُ پدا کراچی ءَ پہ چاپ شنگ ءِ کار ءِ دست ءَ گرگ ءَ کایاں۔ من شالکوٹ، مستونگ، کلات، پنجگور، تربت، تمپ، مند، دشت، جیونی ءُ پسنی ءِ مردمانی باز منتواراں کہ آیاں گوں من ہر رنگیں دزمدتی کرت۔ 10 ماہ ءِ ساعت ءَ رند وہدے کہ من کراچی ءَ سر بوتاں، من سرچمگ ءِ دیوانے لوٹت۔ نوکیں گچین بوت ءُ منصبدار مٹ ءُ بدل بوتنت۔ یک اجکہی گپے من ایش دیست کہ پیسرا کہ سرچمگ ءَ زر نیست ات، کس ءَ دپی جستے ہم نہ کرت۔ انوں من چاراں کہ ہر کس من تریتاں کپیت۔ من زانت کہ ایش ہمے چاریں پیسہانی کار انت۔ دریگتیں مزنیں زرے بوتین انت۔ نوں من سرچمگ ءَ گوشت کہ من چاپ شنگ ءِ جتاہیں ادارہ یے جوڑ کناں۔ آیاں اڈ کرت کہ ہر دو یکجاہ بہ بنت۔ گڈسرا من چہ اشانی جنجالاں سیاہ دل بوتاں ءُ پش کپتگیں زر کہ 1000 کلدار اتنت، من سرچمگ ءِ پاگواجہ میر عبدالواحد آزاد جمالدینی ءِ دست ءَ داتنت۔ پہ ہمے زرانی دست گرگ ءِ ہاترا دگہ نوکیں سرچمگے جوڑ کنگ بوت۔ ایشی جوڑ کنوک لہتے پیسریگیں منصبدار ءُ باسک اتنت کہ اشاں سرچمگ ءِ لہتے دگہ باسک ہم ریپینت ءُ گوں وت زرت۔ من چہ اے واجہانی چشیں ناسرپدیں کارا بہمنتاں۔ نوں من زانت کہ اشاں گوں منی جندا کینگ بستگ ءُ اے جیڑہ سرچمگ ءَ ہم گورموش دنت۔ پمیشا من اے گپ جوانتر زانت کہ اے وہدی چہ کراچی ءَ در بیاہاں تاکہ سرچمگ ماں ال ءُ گشاں مہ کپیت ءُ بیگواہ مہ بیت۔ اے رنگا من چہ کراچی ءَ در اتکاں۔ چونائیگا اے باز وشیں داستانے کہ دگہ وہدے پہ سرجمی شمارا پیش کناں۔ منی چہ کراچی ءَ درآیگا رند سرچمگ ءِ یک مجلس ءُ دیوانے ہم لوٹگ نہ بوت۔ نوکیں چمگ چہ دربکگ ءَ پیسر کور بوت، پرچا کہ آئی ءِ جوڑ بوگ ءِ مراد گوں من جیڑہ کنگ ات۔ من کہ اودا نہ باں، گوں کئے بند ءُ گلائش بیت؟ نوں سر اتک ہزاریں کلدار۔ اے زر گوں میر عبدالواحد آزاد جمالدینی ءَ پش کپتنت کہ سرچمگ ءِ پاگواجہ ات۔ اے واجہ ءَ چہ سالے ءَ رند کوشست کرت ءُ چہ ہمے زراں ماہتاک بلوچی چہ کراچی ءَ شنگ کرت۔ ما درست سرجمیں بلوچستان ءُ واجہ آزاد جمالدینی ءِ منتوار ایں کہ چہ آ واجہانی داتگیں داداں ءُ اے واجہ ءِ کوشست ءَ چشیں جوانیں ماہتاکے مئے دستاں کپت۔ بلے من دیست کہ آزاد جمالدینی اے ماہتاک ءَ جندی رنگ ءَ چاپ کنگ ءَ انت ءُ اے ہم زانت کہ چہ ایشی ءَ ابید دگہ چاپ ءُ شنگ ءِ کار دست ءَ گپت نہ کنت، پرچا کہ سرچمگ ءُ چاپ شنگ ءِ نام نوں پہک ءَ بیگواہ اتنت۔ وہدے من دیست کہ ماہتاک بلوچی ابید چہ وتی جند ءَ دگہ بار بڈ ءَ بست نہ کنت، داں 3 ماہ ءَ وشدلیں مرگ ءِ مزاری پنجگ ءُ جوریں زندمانی ءِ گہگیریں بور ءِ سرکونڈ ءُ ملندروانی میانجی ءَ آماچ بوتگ۔ اے بے واریں دور ءَ سستگیں دستونک ءِ جاور ءَ نزانتکار بوتگاں۔ 25 اگست 957 ءَ من سینٹوریم ءِ 3 نمبر ءِ نادراہ دوستیں تحت ءِ سرا دراج گوں پردردیں دل ءَ جیڑگا اتاں کہ واجہ بشیر احمد ءِ زریں نمدی پہ من سر بوت۔ اے نمدی ءَ سستگیں دستونک چاپ بوگ ءِ وشیں کلوہ مان ات۔ بلے اے وشی ءَ یک زپتی یے گون ات کہ ایشی ءِ چاپگ ءِ روچاں واجہ بشیر احمد وت شالکوٹ ءَ بوتگ۔ پمیشا چہ آئی ءِ سنگت ءِ بلوچی نہ زانگ ءَ لہتے گال رد چاپ بوتگ ات۔ سستگیں دستونک وہدے کہ پمن سر بوت، من چاراں دانکہ رد چاپ بوتگیں گال سک باز انت۔ چہ چاپ ءِ اڑتی ءَ واناک ہم نہ انت و چو نہ انت کہ ایشی ءَ شنگ بکناں۔ پمیشکا ایشی ءِ بیران کنگ و پدا نوک چاپگ ءِ بار بڈا بست۔ پہ اے دومی چاپ ءَ من لہتے گال گیشیں نبشت کہ کتاب کمے مستر بہ بیت و اے پیشگال ءِ بے رد و بندیں چاریں گپ ہم نبشت انت۔ اگاں پیسریگیں چاپ ءَ کسے ءِ چم کپتگ انت، گڑا اے دوئینانی میانجی ءَ کشکے رست کنت۔ چہ گونڈیں ساسارے ءَ رند دیم پہ منزل ءَ دومی گام ءَ زوت جناں۔ بلوچی سبز بات۔ سید ہاشمی۔ دستونک۔ نزاناں چہ کجا دو گال چو وشبالیں مرگ ءَ پہ منی زرد ءَ ایر نندیت کہ باز برا من وتش ہم نزاناں کہ چی انت۔ بلے اے ہم گنجے کہ تو اش سرپد بئے۔ ہر سباہے گوں وتی نگرہیں روژنائی ءَ و ہر شپے گوں وتی جڑکوکیں استاراں کئیت۔ بلے دو گنوک اے دوئینانی راہ ءَ چارگ ءَ انت۔ یکے پہ روچ ءَ بے تاہیر انت و روچ نہ بیت۔ دومی پہ شپ ءَ زریت و شپ نئیت۔ گران باریں گراب شپ روچ دریا ءِ نرم و نازرکیں سینگ ءَ دران انت۔ دریا دل ءَ نیاریت۔ بلے اگاں دمانے ہم دریا وتی پیشانی ءَ کرچک بہ کنت، گرابے پہ گورے تلوسیت۔ گوشنت کہ کونڈانی جاگہ دل ءِ سر انت، بلے اے گپ ءَ نہ کونڈ منیت و نہ دل۔ لہتے منا گوشیت گنوک، لہتے گوشیت شیپتال۔ منی میار اش انت کہ من وتی زبان ءَ گپ جناں۔ شپ اگاں چو مانش ءَ تہار بہ بیت، دست دپ ءَ گندیت۔ بلے چوش باز برا بوتگ کہ دپ ءَ دست گستگ و نیمونی ہمیش بوتگ کہ من پجاہ نیاورتگ۔ نادراہ کہ چہ درداں ناریت، جی و جان و درد و مرگ ہر دو آئی ءِ پسو انت۔ آ گنوک بوت، ایشی ءَ گلیچ ات کہ آئی ءِ زر منا دست کپت انت۔ آ سار بوت و وار بوت، بلے ایشی ءَ اوستو نیاورت۔ آ زر ءَ پدا جوڑ بوت و اے واجہ پدا لوڈ بوت۔ داں 40 سال ءَ مردے ءَ وتی جوہرداریں زہم چو برات ءَ تیمارت۔ پدا گوں ہمے زہم ءَ آئی ءِ سرے برت و زہم ءَ نزانت کہ من چے کرتگ۔ سچیت وٹ و جشنت تیل، نام چراگ ءِ نوک انت۔ برے زہم انت، برے زیمیگ، برے درد انت، برے درمان، برے جور انت، برے بینگ۔ و مردم چمن گلگدار انت، چو نزاننت کہ اے آیانی وتی گوشتگیں گال انت۔ درد ءَ جستش کرت، پرچا وتا پدرا نہ کنئے؟ بچکندت و گوشتی، پہ ہدا ءِ ہاترا منا مگرینیت کہ شمئے وتی پد گار بنت۔ یک واجہے ءَ وش اتک ءِ بدل ءَ من ءَ پہ تژن گوشت، ما پرسیگیں ءُ تو پہ شعرگوشی ءِ دیوان ءَ اتکگ ئے۔ من گوشت، من موتک ءِ آرگ ہم زاناں۔ دگہ روچے واجہ من نہ دیست۔ من دیستگ ات، من ءَ پیش اش داشت۔ من کہ زانت، گوشنت گنوکے۔ وتی سوگات ءَ گوں وت بدار کہ بے سوگات بئے۔ یکے بے تاہیر انت کہ گپے بجنت، بلے گنگ انت۔ یکے گپ جنگ زانت، بلے ترسا گار انت۔ ہر دو بزگ انت۔ یکے ءَ آپ گون نیست، دومی ءَ توشگ۔ کلیگے منی کوپگ سراں درتکگ، بلے انچش مہرگرنچ انت کہ بہ بوجگ نہ بیت۔ من تنا ہلاہوشاں۔ نکوں چو کلنڈ ءَ ہشک انت، برے برے لنٹاں چہ کلیگ ءِ نمباں تر کناں ءُ گالے گوشاں ءُ گنداں کہ کس ءَ دوست نہ بیت۔ دلپروش باں۔ چد ءُ بے لجتریں مردم کئے بوت کنت کہ ترا پیشدہے دنت ءُ گوشیت، برو وتی برات ءَ بجن۔ ءُ اگاں تو نہ من ئے، آ تشے میاریگ ہم نہ بیت۔ چہ وتا دلپروش باں، گم نہ کناں۔ چہ دگراں دلپروش باں، دلگیر باں، بلے پدا چہ وتا دلپروش باں، دلگیر باں ءُ چہ دگراں دلپروش باں، گم نہ کناں۔ اے یک بے گرنچیں لچہے۔ ہر یک رد ءُ بندیں توارے گوشاں وش انت، بلے ابید چہ راستا۔ ہر یک ولوے ءَ جنگی ءِ بچے ہمراہ انت ءُ کئیت کہ آسرا یا کہ اے چاتا کپیت یا آ۔ درمان کہ گوں دردا گلائیش نہ بوت، درمانی مگوش۔ دردے کہ درمان ءِ منتوار بوت، دردے نہ انت۔ نوں گپ گوں ترا انت۔ شما منی راہدربری ءَ کجا کرت کن ات کہ وت منی پداں گران ات ءُ پیداک ات؟ آ بودناکی کہ منا چہ وتی جند ءَ بے ترانگ کنت، مگندان ءُ بات۔ تئی وتی دست چو دمیں ڈاچیگ ءِ دمب ءَ ہر کسی دیم ءَ ٹال انت۔ پہ من چے شہارت کن ئے؟ دیر انت کہ یک جرات دوستیں واجہ ءَ گوں من گوشتگ ات، پلانی کم جراتے۔ من بہمنتگاں کہ انوں آئی ءِ بچ ہمے واجہ ءِ زامات انت۔ زامات واجہ انت براتانی۔ یکے ءَ گوشتگ، دستے کہ کنٹگانی تاجے جوڑ کنت، چہ بیکاریں دست ءَ شرتر انت۔ بلے آ واجہ زاناں چہ ریشیں دل ءَ مان اتکگیں کنٹگانی سوچک ءُ سوزمان ءَ زانتکار نہ انت۔ ہما کاراں کہ کرت نہ کن ئے، دگرانش بگوش۔ ہما گپاں کہ جت نہ کن ئے، بکنش۔ سرا مسرین، ہئو بکن یا انا۔ من ژپاں، تو ژپ ئے۔ اگاں بسدیت کہ مسدیت، چہ ما یکے کپیت۔ ہر ڈول تاوان پہ ہر سیان انت۔ اے ترپوک، سوچوک ءُ رژناہیں روچ سیاہ انت اگاں بزان ئے۔ مرچیگیں روچ ءَ پہ جوانی بچار کہ بلکیں بانداتیگیں روچ ترا مہ گندیت۔ وتی دژمن ءِ مروارداں لاس ءُ وتی دوست ءِ لاساں مروارد مگوش کہ مرچیگیں گوشداروک زیکیں پہوال نہ انت۔ سباہ ءِ ساہگ کسی پادار نہ بیت۔ نیمروچ ءِ زگریں گرم ہم دل ءَ تاپینت نہ کنت۔ بیگاہ ءِ گلگ ءَ شپے دیما انت ءُ شپ ہم ملیں میار جلے نہ انت۔ بیا ترا وشیں ہالے دیاں، بلے چو ہدوناک مہ بئے کہ وشی ءَ آسرے است۔ تہاری مردم ءِ بندریں ہمراہ انت۔ ایشی ءِ بیگواہی مردم ءِ بیگواہی انت۔ رژنائی، روژنائی و نیست۔ اگاں ہست، گڑا تہاری پرچا یکپارگی گار نہ بیت؟ روژنائی زندمانی ءِ ارواہ انت۔ ایشی ءِ نیستی زندمانی ءِ گاری انت۔ تہاری، تہاری و نیست۔ اگاں ہست، گڑا پرچا روژنائی بیگواہ نہ بیت؟ اگاں سچے پر بہ بئے، سرسوچ مہ بئے۔ گوستگیں وہد ءُ دیستگیں دور ہر رنگے کہ بوتگ، وش ءُ زہرتامیں ترانگے من دل ءَ پشت گیجیت کہ چو واب ہیالے ءَ مانشانان ءَ دیما پدرا بیت۔ ہمے ڈولا نہ دیستگیں دور ءُ نہ رستگیں سوب ءِ واہگ ہر وہد چو کنٹگ ءَ من دل ءَ جک جنت۔ پیسریگین ءِ ترانگ ءَ وشی یے مان، بلے دومی ءِ ندارگ ءَ دگہ زیدے من بگل ءَ انت۔ پرچا کہ ایشی ءَ مردم وتی دل ءِ میل ءَ جوڑ کنت۔ گوشنت، پادا کہ چست کن ئے، ایر کنگ ءَ ئے ہم بزان۔ سر کپ ئے، کجا رو ئے، پدا ایر کپ ئے۔ مپٹ، شوہاز بکن۔ مچار، بگند۔ دست مجن، بگر۔ متر، برو۔ گوش مدار، سرپد بہ بئے۔ پرچا کہ سر دگرے ءُ سرگ دگرے۔ من چہ آیانی درستیں جاور ءَ زانتکاراں۔ یک روچے من ءَ ہوٹل ءَ برتے۔ پلو ءُ بریانی تالان بوت۔ چہ ایشی ءَ رند ودگڑیں سر ءُ بنی کرتی۔ من دل ءَ باز پدرد بوتاں کہ آئی ءِ برات بے وس ات۔ دور ماں آزمان ءَ جڑکوکیں استارے سدیت۔ ہر کس پہ وتا ئے کشیت، پہ کسے شر ءُ پہ کسے گندگ۔ من وتی لہڑ جنیں دل ءِ زگریں ہوناں بے وسیں ہمراہانی ہاترا آیانی بے نمبیں ڈگار ءَ ریچاناں۔ پہ ہمے امیت ءَ کہ روچے اے کچیں کلگ آباد بیت۔ آ وہدی اے میتاپ ءَ سہر رنگیں پل ردیت۔ توماں اش بگریت کہ منی دل ءِ ہون انت۔ گوں وتی ناکوزتک ءَ گوشتی، اود ءِ مردم پہکیں پہوال انت۔ آ وہد ءَ بے ترانگ انت کہ تاں مدتے منی سرکونڈانی دیم ءَ بے وس ات۔ ہمینچو برز بال بکن، ہمینچو برز بال مکن کہ روچ ات بسوچیت۔ سئے، ہر چہ وتی بنجاہاں سر سست و سماتی ڈومپگی ء چیرا دپ کپتنت۔ یک مزن سرگ و پتن پشتیں لاگے ات۔ دومی ء پشپادی لنگ ات۔ سیومی ٹونٹمشیں ریش بڈے ات۔ ہر سہیناں دیوان کرت و یک اناگاہ سرگش بنگیج کرت و من وتی لبزا گوشتش، پرشتگ ہر، داگ کتگ کمبار۔ دیما شتاں وتا دیست۔ پشتا چک جت، چاراں کہ مناں۔ راستا دلگوش بوتاں، ہم من اتاں۔ چپا ہم منی وتی جند ات و انگت ہم من پہ وتی گندگا زراں۔ من گوشت، گوں من ہمدست بہ بئے کہ پہ گنگاں زبانے جوڑ کنیں۔ آئی ء دست من کمکاں کرتنت۔ دیم برز پہ شالکوٹ ء مجیں آزمان ء کرت۔ کہکولے جت و گوشتی، واب گندئے۔ بلے نوں کم کم ء آ وت آگاہ بوان انت۔ سہرمورے منی دست ء پشتا روگ ء ات۔ من دست چنڈت، یک کرا کپت۔ یک اناگاہ رست و کد پلی بوت۔ دیمی گومن کرت و پہ تژن گوشتی، باریں ترسا دلاپ ئے؟ من گوشت کہ پسوا دیان ئے، دانکہ پدا وتی بندریں کدا ترت۔ من بژنیگان و نشتگ و چاراں کہ کدی پدا مزن بیت۔ ہر یک گرنچے پتنکے ء پاسپان انت۔ گرنچ ہمینچو گیشتر بنت، پتنک ہمینچو گران بہا۔ بلے رد نہ برئے کہ بازیں گرنچے بے پتنک انت۔ جہلتریں جاگہ زمین انت و برزتریں آزمان۔ نہ اے یلہ دئیگ بیت و نہ آ رسگ۔ میانجی ء جاگہ چہ درستاں شرتر انت، بلے واہ بے وسی۔ مردم نہ بادشاہ ء چک انت، نہ گلام ء، وتی جند ء چک انت۔ اے گپ ء کسے پہ وت شات بہ کنت یا مہ کنت۔ دنیگا منی ارواہ ء گوں من یک رندے گپ جتگ، گوشتگے، تہنا برو، تہنا نہ بئے۔ بلے من دو رندا آئی ء گپ نہ زرتگ و پولنگ بوتگاں۔ نوں نشتگ و چاراں کہ آئی ء دومی گپ چی انت۔ یک کشا ہمے یکیں راہ ء مرو، بلے وتی رہبند ء یلہ مدے کہ آئی ء دارگ و ایشی ء یلہ دئیگ ہر دو تاوان ء بن انت۔ من شمارا پیش داشت و پدا کلوں کرت۔ بلے شمارا نہ گوشاں کہ کجا۔ نوں وتی درگیجت۔ من وتا نز آورت و چارت، دانکہ گندگ ہم نہ باں۔ پدا وتا پشانت، ہم چاراں کہ گندگ نہ باں۔ نوں من کیاں و آ کئے؟ اگاں ترا گوانک جنت، یک برے کر بہ بئے کہ آئی ء کری بروت۔ روچ ء ہر دوئیں سراں یات کن، شپ چہ میانجی ء در کیت۔ پاداں چو ترند مکش کہ پاد کش بئے۔ ترا مات ء اگاں ستر دوستیں، بلے نیکے چو کمبر ء۔ سر ء درد ماں سر ء انت و دل ء درد ماں دل ء۔ نزانتکار ہر دوئیناں درد گوشنت۔ ہر سوریں چیزے ءِ آسر سیاہ ءُ تہار انت۔ من لوٹت کہ دل ءِ گپاں من دپتراں بکناں، منی میار ءَ من ءَ مکن کرت۔ آزمان نیل انت ءُ زر نیل بوم، پہ اشاں پہر مہ بند کہ ہر دکانی دل سیاہ انت۔ برہنگ ات، ہمک آئی ءِ چارگ تب نہ بوت۔ گدے ماں سرا اش دور دات۔ نوں مردماں چو مرگ ءَ چور بستگ۔ دلگولے ءَ من ءَ گوشت، من ترا پجاہ کاراں۔ من جست کرت کہ من کئے آں؟ گوشتے، تو، تو، تو ئے۔ من چارت کہ ہئو، داں زندگاں آئی ءِ منتواراں۔ اگاں یکے ترا 200 رند ءَ جی ءُ جان بکنت، انگت ہم آئی ءِ یک نہ وشیں گپے سگت نہ کن ئے۔ ءُ اے شریں گپے نہ انت۔ من ءَ پہ نہر جست کرتے، تو زاناں کئے ئے؟ من گوشت، ایشی ءِ پسو ءِ راہ ءَ بچار۔ من دو گال نبشت ءُ دیم دات کہ داں روچ ءِ مرچی آئی ءِ دیم ءَ ایر انت ءُ وتی سہریں پوست ءَ پہ کینگ گسیت۔ دنیگا آئی ءَ چمگ ءِ سر دیستگ، چو بے سر در بوتگ۔ اگاں بنزیا بگندیت، بے بن بیت۔ نزاناں چونیں زردے کہ دگراں پہ تاہیر ءَ کڈن کنت ءُ وت بے تاہیر انت۔ پہ منی بیگواہ کنگ ءَ لانک ءَ مہ بند کہ من تئی لانک بنداں۔ سر سر انت ءُ پاد پاد، جاگہ ءَ اش مٹ مکن۔ روچ بلی در کیت ءُ شپ بلی کیت، ترا پرچا نہ پیت؟ ہر دو برات کسان اتنت، ہر دو یک ہالیگیں کمبے ءَ چو اشتر ءَ جماز بوتگ اتنت۔ اے کش آ کش ءَ لیٹش داتگ ات ءُ اے گالش دپ ءَ اتنت۔ واد، واد، وتری، واد، واد، وتری۔ آ وہدی اشاں نزانتگ ات کہ چے گوشنت۔ ہنو کہ زاننت، بلے ترا نہ گوشنت۔ پشومانی تئی کار ءَ شر کرت نہ کنت، بلے دیمتر ءَ پہ تو لاگریں امیتے۔ وتا چو مدون کہ بلم بئے۔ اگاں تو منی ءُ وتی میانجی ءَ کشکے رست کن ئے، گڑا بزان تو گار نہ ئے۔ ملا ءَ ملا ءِ چک رد بدنت ءُ ترا تئی۔ منی بودناکی اگاں تئی بیگواہی انت، گڑا تئی بودناکی کجام انت؟ منی دوستی ءَ گوشت، من پلانی ءَ سانگ کناں۔ من گوشت، آئی ءِ گوستگیں زندمانی پولنگ انت۔ گوشتی، زاناں منی؟ من بے توار بوتاں۔ چار وانندہیں واجہ یک جاگہے نشتگ اتنت۔ چہ وتگوش ءَ جوانیں ساز ءُ آوازے شنگ بوگ ءَ ات۔ یکے ءَ گوشت، بے وانندہیں مردم ہر وہد کہ گپ جننت، مردم ءَ کر کننت۔ آ دگہ سہیناں گوشت، سرنا انت۔ دمانے رند اشاں گپے بنگیج کرت۔ من چاراں وتگوش کر انت۔ بلی بال کنت، وت کپیت۔ اگاں نہ زانت، زانگ پہ آزمانانی چارگ ءَ بے تاہیر انت ءُ وت ماں آزمانے ءَ اوژناگ ءَ انت۔ ترانگ ءَ کپگ ءُ ترانگ ءَ گیجگ وت ماں وت سیادی بلی کن انت۔ ہمزان نہ انت کہ ہر یکے جتائیں کلگ ءُ میتاپاں سرکشی کنت۔ دگرے تاوان ءَ ہرکس پہ دیم وش نہ انت، بلے دگرے سوت ءَ اگاں ترا زہر نئیت، بلے بے چاڑ بئے۔ من وژواب اتاں کہ منا ناولتش۔ من چم پچ کرتنت، چاراں دنیا تہار انت۔ من سوج داتنت کہ مادنیں راہ ایش انت۔ ہر کسی ءَ پہ کشے نہر دات، تو وت گار ئے۔ انوں من گنداں کہ کم کم ءَ کشک ءَ کپاناں۔ منی دل چو کلات ءَ وش انت کہ اللہ کی بیران نہ انت۔ یکے ءَ منا گوشت، پلانی ءَ ہر دو دیم ءَ آس روک کرتگ۔ من گوشت، وتی جند ءَ سوچیت۔ روزرد ءُ بام چو ماتکوہ ءَ چہ وتی جاہ ءَ نہ جنبنت، دانکہ آیاں وتا یات بیت، تہاری ءُ روژنائی ءِ میانجی ءَ بے وار انت۔ من وتا دور داراں کہ شما پولنگ مہ بیت، بلے چون کناں؟ وتا دور داشت نہ کناں کہ دل نزیک انت۔ شما وتا دور بدارت ءُ بس۔ History maker Balochi.